پاکستان مسلم لیگ نون ءِ صدر میاں شہباز شریف ءَ 174 ووٹ گپتگ ءُ ملک ءِ 23می مزن وزیر گچین بوتگ۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں نمدی بیرونی پندلے ثابت بوت، من چہ مزن وزیری ءِ اگدہ ءَ دستکش باں ءُ لوگ ءَ رواں۔ پاکستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ مزن وزیر ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد سوبمند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ مزن وزیر ءِ گچین کاری ءِ بائیکاٹ، پی ٹی I ءِ باسک چہ ایوان ءَ در اتکگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءَ چہ قومی اسمبلی ءَ اجتماعی دستکشی ءِ جار جتگ۔ قائم مقام اسپیکر قاسم سوری ءَ ہم چیئر یلہ داتگ۔ پی ٹی I ءِ سینئریں راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مہلوک ءِ گورا دو راہ پش کپتگ، یکے غلامی اِنت، دومی راہ آزادی اِنت۔ من زاناں شہباز شریف ملک ءِ سرا مشگ بوہگا اِنت۔ پیپلز پارٹی ءِ واہش اِنت کہ بلاول بھٹو دری کارانی وزیر جوڑ بیت۔ عجبیں جمہوریتے، پت ملک ءِ مزن وزیر اِنت ءُ چک صوبہ ءِ سروزیر اِنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ لس گچین کاری مئے مرضی ءَ باں، نوکیں سرکار ءِ ترجیح معیشت بیت، الیکٹرانک ووٹنگ مشین ءِ تیوگیں دنیا ءَ بے سوب اِنت۔ ہر کسا کہ کرپشن کتگ، مہلوک ءِ دیما ایر کنگ باں، کرپٹیں مردمانی ہلاپ ءَ کاروائی کنگ بیت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ سرا ارباں کلدار ءِ کرپشن ءِ کیسز اَنت، آئی ءَ ہرچ کس مزن وزیر جوڑ کنگا اِنت، ملک ءِ واستہ چدو مستریں کم شرپی بوت نہ کنت۔ ما چہ اسمبلی ءَ دستکش بوہگ ءِ فیصلہ کتگ، ما اے دزانی گوما اسمبلی ءَ نشت نہ کنیں۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ما کسا بیرگیری ءِ نشانگ جوڑ نہ کنیں، بلے حساب ءَ الم گریں۔ اگاں ملک ءِ دیمروی ءِ راہ ءَ کسے ءَ اڑاند جوڑ بوہگ ءِ کوشش کت، آئی ءِ ہلاپ ءَ ترندیں گامگیج زورگ بیت۔ شہباز شریف انگت ءَ کرسی ءِ سرا نہ نشتگ، ملک ءِ دیمروی بندات بوتگ۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان۔ دیوان ءَ بلوچستان یونیورسٹیانی بابت ءَ مسودہ قانون ءِ بابت ءَ بلوچستان اسمبلی ءَ جاک ءُ سلوات۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اگاں قانون ءِ تہا کوتاہی ءُ نزوری است، اسمبلی ءِ باسک ایشی ءِ سرا دوبر بننداں۔ اپوزیشن سروک ملک سکندر ایڈوکیٹ ءَ گوشتگ کہ اے قانون ءِ بابت ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ، بلے قانون ءِ پاس کنگ ءَ کمیٹی ءِ باسک ہوار کنگ نہ بوتگ اَنت۔ لاہور ہائی کورٹ ءَ ڈپٹی اسپیکر پنجاب اسمبلی ءِ واک ءُ اختیار واتر زورگ ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی سروزیر ءِ گچین کاری ءِ واستہ دیر پرچا کنگ بوہگا اِنت۔ چیف جسٹس لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءِ گچین کاری زوت کنائینگ بہ باں، دوئیں فریق بنند اَنت ءُ جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کناں۔ تحریک انصاف ءِ نیمگ ءَ 24 گسر کپتگیں پنجاب باسکانی ہلاپ ءَ ریفرنس اسپیکر ءِ کارگس ءَ جم۔ اے باسکانی سیادی چہ علیم ترین، اسد کھوکھر گروپ ءَ اِنت۔ اسپیکر ریفرنس الیکشن کمیشن ءَ دیم دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مئے دلگوش گچین کاری اصلاحات ءِ نیمگ ءَ بیت۔ تحریک عدم اعتماد ءِ مول ءُ مراد کرپٹ ٹولہ ءَ چہ اگدہ ءَ دور کنگ بوتگ۔ اے ٹولی انگت ءَ ہما زبان کارمرز کنگ ءَ اِنت۔ کرپٹ ٹولی نوں مارا بلی کہ ما ملک ءِ جاوراں گہتر کنیں، دانکہ مہلوک ءَ ریلیف بہ رسیت۔ اسٹیٹ بینک ءِ گورنر رضا باقر ءَ گوشتگ کہ پاکستانی معیشت نوں دیم پہ مھکمی ءَ روگ ءَ اِنت۔ گوں I am F ءَ ہزانگ ءِ وزارت ءُ اسٹیٹ بینک ءِ رابطہ مھکم اَنت۔ I am F ءَ گیس ءُ لین ءِ نیاداں گیش کنگ ءِ سرا عمل کنگ باز مشکل بوتگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں امپورٹڈ سرکار برجاہ بوت گڑا منی نام ءَ بدل کنگ ءُ شہباز شریف ایر کنگ بہ بیت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ساری ءَ گوشتگ ات کہ بلے منی گپ گوشدارگ نہ بوت، ما امپورٹڈ ءُ دزانی سرکار ءِ ہمراہی ءَ شت نہ کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءُ ایدگرانی ہلاپ ءَ غداری ءِ مقدمہ درج کنگ ءِ درخواست گوشدارگ ءِ قابل قرار داتگ ءُ فیصلہ محفوظ کتگ۔ عمران خان ءُ ایدگرانی ہلاپ ءَ مقدمہ درج کنگ ءُ نام ءِ ای سی ایل ءَ ہوار کنگ ءِ درخواست اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوش داشتگ۔ درخواست عمران خان ءُ ایدگرانی ہلاپ ءَ سنگین غداری ءِ مقدمہ ءِ ٹرائل کورٹ ءَ دیم دئیگ ءِ دزبندی کتگ۔